عاشق عزازيل، ٻيا مڙئي سڌڙيا، منجهان سڪ سبيل، لعنتي لال ٿيو. سر يمن ڪلياڻ، داستان پنجون، بيت نمبر ٻاويهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن جي معنائن تي. عاشق، عربي ٻولي جي لفظ عشق مان ورتل، جنهن جي معنيٰ آهي محبت ڪرڻ. عاشق معنيٰ عشق وارو، عشق ڪندڙ، شيدائي، نثار. عزازيل معنيٰ ابليس، شيطان. مڙئي معنيٰ سڀ، ڪل، جملي. سڌڙيا، جنهن جو واحد ٿيندو سڌڙيو، معنيٰ سکڻي خواهش ڪندڙ. سڌڙيا معنيٰ اجايون ۽ سکڻيون سڌون ۽ خواهشون ڪندڙ يعني بي عمل. سڪ معنيٰ عشق، محبت. سبيل معنيٰ اپار، اڪيچار، تمام گهڻي، ججهي. لعنتي معنيٰ لعنت جو حقدار، ڌڪاريل، تڙيل، لال معنيٰ عشق ۾ رتل، سچو عاشق، لعنتي لال ٿيو، انهي لال يعني عزازيل خدا جي تمام گهڻي عشق هئڻ ڪري پاڻ کي ڦٽڪار جي لائق بڻايو، يعني اهو لال لعنتي ٿيو، تڙجي ويو. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. عاشق عزازيل ٻيا مڙئي سڌڙيا. عاشق ته ابليس ئي آهي، ٻيا سڀ سکڻيون سڌون ڪندڙ آهن. منجهان سڪ سبيل لعنتي لال ٿيو. اپار الفت هئڻ ڪري يعني سرس سڪ هئڻ سبب پاڻ کي ڦٽڪار جي لائق بڻايو.